شیخ صاحب دیگه سوالش این که خیر ما درامی که آتن تو کم بری مردم نظام چکر رکعت وانتا سلام چکر رینی یا که جو اس نے کولی کیا امامہ چه ساری کے سلام بدن تو ای شعر جو اس نے اس طرح سجدہ سہو لازم ہے یا کہ نشی بکن؟ جی اول ہمشہ کہ اگر یک مردم یا نماز وانگائیں بے حال دو مثلا 2 رکعتا سلام ادا پدا حیال کو کہ ما نماز پورا نہیں یک مردم یا حیال دا تو حیال اگی تو کمتے نماز وانتا ای پدا ہوتے نماز شروع بکن فوراً چا نوک نا چنچو بچتا ہم شنبوانی حدیث ہے ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچے نماز عصر وانین تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم 2 رکعتا چے بعد سلام دا اور چوتی جاگہ پادت شو دار سرا تکہ ادا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو غصہ حالت آیا صحابہ کرام ابو بکر عمر رضی اللہ عنہ درہا گونتا بلے آہاں چا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ یا ترس مارت گبجتش نکو پرچہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہرہ ہنچی بیم میں مان بودتا تو یک صحابی ہستا مشہور ذوالیدین آئی دست کمو مزنتا ذوالیدین مانا دست والا آئی دست کمو مزنتا آئی گو یا رسول اللہ آیا نمازانی تہا قصرت الصلاة ام نسیت نمازانی تہا کمیت کا یا تو بے حال بودتگے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت نہ کمیہا نہ من بے حال بودتگا اللہ تی صحابہ چا مسیح تا درد کو شو یعنی درمیان انچو فاصلہ بو پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس کو آیا ہمیں وڑیں کہ ذوالیدین کو شگائیں صحابہ بیان فرمائیت ہو یا رسول اللہ تو 2 رکعت وانتا پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز 2 رکعت وانتو سلام دا یعنی نماز نوک شروع نکو درمیان گپ بو لحت مردم درات پیغمبر صلی اللہ علیہ وسلم و ذوالیدین گپ جا پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابین جس کو پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم 2 رکعت وانتو آخرہ سجدہ سہیدہ یعنی یک مردم بے حال بو پدا یک مردم حیالہ گیت امام بو شر یا کہ امام کلمن یا امام بو شر یا ایوکا نماز وانگان شر یا پشتا مقتدی شر بے حالیا سلام دا ہنچو ذہنی درست سلام دا پدا حیالی کو ہے من نماز آئیں جماعتا پدا گم مجم فورا نماز بگگ گو ایک مقتدی اشیا سجدہ سہو برنے پرچہ امام پشتائیں شی کوتاہی و کمیا امام برداشت کا شیا سجدہ سہو برنے بلے اگر امامی حالتا یکیا بے حال بو 2 رکعتا سلام دا پدا حیالا کبت یا مقتدی یا گو یکی یوکا نماز آئیں سلام دا پدا یکی آگاہ کو پدا فوراً بوشتیت و تی نمازا پورا بکن سلاما چکرینی پدا سجدہ سہو بدن تو سلام بدن اگر سلاما پیسر ہم سجدہ سہی دا شیطا ہمیں چھوڑے ممانعت نہیں البتہ نمازا پدا نوک شروع مکن جزاک اللہ خیر مہربانی اللہ شو جزاک خیر بدا دیں ہفتہ ملاقات بھی انشاءاللہ تعالی